مۇمكىن. بۈگۈن يۈز مىڭلىغان شېھىتلىرىمىزنىڭ قانلىرى ئارقىلىق قۇرۇلغان ئىككى جۇمھۇرىيىتىمىزنىڭ چالقالانغان كۈنى. خىتايلار ئۆز دۆلىتىنىڭ قۇرۇلغىنىنى تەنتەنە قىلىدىغان بۇ كۈن ھەر بىر شەرقىي تۈركىستانلىقنىڭ پېشانىسىگە بېسىلغان قارا داغ، ۋىجدانىغا سېلىنغان بىر كىشەن. ئىشغال ئىنسانىي قەدىر-قىممىتىمىزنى، بارلىق ھەق-ھوقۇقىمىزنى بىزدىن تارتىۋالدى. ئىشغال بىزنى ئەڭ ئېچىنىشلىق، ئەڭ ۋەھشىي جىنايەتنىڭ قۇربانى بولۇشقا مەجبۇرلاپ، دۆلىتىمىزنى يەر يۈزىدىن قانداق ئىز-تۈتەكسىز يوقاتقان بولسا، بىزنىمۇ شۇنداق يوقىتىشقا ھازىرلانماقتا. بۈگۈن بىز ئىشغال قىلىنغان كۈنىمىزدىن تا ھازىرغىچىلىك شېھىت قىلىنغان قەھرىمانلىرىمىزغا قارلىق تۇتىمىز، ئىنتىقامىمىزنى ئەستىن چىقارمايمىز. دۈشمەن بىزنىڭ ئىشغال قىلىنغانلىقىمىزنى، مۇستەقىل دۆلىتى بولۇشقا ھەقلىق بىر مىللەت ئىكەنلىكىمىزنى ئۇنتۇلدۇرۇشقا ئۇرۇنۇپ كەلدى. قەھرىمانلىرىمىزنى ئەۋلادلىرىمىزغا دۈشمەن قىلىپ تونۇتۇپ، ئۆز يېغىمىزدا ئۆز گۆشىمىزنى يوقىتىش ئۈچۈن بار كۈچىنى ئىشقا سالدى. تارىخىمىزنى، كىملىكىمىزنى يوقىتىش ئۈچۈن ئەڭ شەرمەندە ئۇسۇللارنى قوللىنىپ، ئىنسانىيەت تارىخىدىكى ئەڭ ئېغىر جىنايەتلەرنى ئۆتكۈزۈپ كەلدى. ئۈمىد ئۈزگەنلەر، ۋاز كەچكەنلەر، يىقىلغىنىغا تەن بەرگەنلەر بۇلارنى ئۇنتۇپ كېتىشى مۇمكىن. ئەمما بىز ئەۋلادتىن ئەۋلادقا ھېچقاچان ئۈمىد ئۈزمىدۇق، تەن بەرمىدۇق، ۋاز كەچمىدۇق. ئېگىلسەكمۇ، ھەر يېڭى ئەۋلادتا قايتىدىن بىخ سۈرۈپ، باراقسانلاشتۇق. مۇستەقىللىقىمىزدىن ئەسلا ۋاز كەچمىگەن، كىملىكىمىزنى ئەڭ توغرا رەۋىشتە تونۇغان ئۈمىد غۇنچىلىرىمىز ھەمىشە پورەكلەپ ئېچىلىپ كەلدى. خىتاي ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈش ئارقىلىق بىزنى يوقىتالايدىغانلىقى ۋە بىزنى بۇنىڭغا ئىشەندۈرەلەيدىغانلىقىنى خام خىيال قىلماقتا. بىز بۈگۈن بۇنىڭ ھەرگىز ئىشقا ئاشمايدىغانلىقىنى ئۆزىمىز بىلەن، بۇ خىتابىمىز بىلەن ئىسپاتلاپ تۇرماقتىمىز. بۇ مىللەت مۇستەقىللىق مەشئىلىنى ئەۋلادتىن ئەۋلادقا يەتكۈزگەن باقى داموللام، ئابدۇلھەمىد داموللام، ئابدۇلھەكىم مەخسۇم ھاجىم، كېرەم قارىم، زەيدىن يۈسۈپ، ئامىنە خانىم، خەلچەم خانىم قاتارلىق قەھرىمانلىرىنى ھەرگىز ئۇنتۇمايدۇ. خوتەندە، خانئېرىقتا، قاراقاشتا، لوپتا، گۇمىدا، ئاقسۇدا، توقسۇندا، ئاۋاتتا، قەشقەردە، يەكەندە، پەيزاۋاتتا، قاغىلىقتا، ئېلىشقۇدا، تۇرپاندا، پىچاندا، لۈكچۈندە، غۇلجىدا، بارىندا، ئۈرۈمچىدە خىتايغا قارشى ئاتلىنىپ شېھىت بولغان مىڭلىغان ئەركەكلىرىمىزنىڭ قېنى ھەرگىز بىھۇدە ئاقمايدۇ، يەردە قويمايدۇ. قىساس ئېلىش ئەڭ ئەقەللىي ھەققىمىزدۇر. قىساس ئالماي تۇرۇپ، ئاشۇ ئاققان قانلار بەدىلىگە كەلگەن مۇستەقىللىقىمىزنى خىتاي قولىدىن يۇلۇپ ئالماي تۇرۇپ، ھەرگىز توختاپ قالمايمىز. ئەسىرلەر بويى مەدەنىيەت بەرپا قىلغان، ھاكىمىيەت يۈرگۈزگەن، قېنىمىز تۆكۈلگەن يۇرت ماكانلىرىمىزنى، تۇپراقلىرىمىزنى ياۋۇز خىتايغا ئەسلا ۋە ئەسلا تاشلاپ قويمايمىز. خىتاي قانچىلىك كۈچەيسۇن، قانچىلىك خالىمىسۇن، ئۇلارغا قارشى كۈرىشىمىز ئاداققىچە داۋام قىلىدۇ. ھەقىقەت ھامان ئۆز جايىنى تاپىدۇ. شەرقىي تۈركىستان قايتىدىن مۇستەقىللىقىنى چوقۇم ئالىدۇ. ئۇلار خەلقىمىزنى لاگېرلارغا قاماپ، ئەۋلادلىرىمىزنى بۇلغاپ، بىزنى يېڭەلەيمەن، يوقىتالايمەن دەپ ئويلىمىسۇن. بىز زەپەر تامان كېتىۋاتىمىز. خىتاينىڭ ئەجىلى بىر قولىمىزدا، خەلقىمىزنىڭ قان قىساسى يەنە بىر قولىمىزدا. بۇ قارلىقىمىز ئاخىرلاشمايدۇ ۋە ھەرگىز توختاپ قالمايدۇ، ئۇنتۇلمايدۇ، ئۇنتۇلدۇرۇلمايدۇ. بىز تۇرۇۋاتقىنىمىز گوياكى ھېيتگاھ جامەسىنىڭ مەيدانى. ئاشۇنداق تەسەۋۋۇر قىلىپ باقايلى ئۆزىمىزنى. مانا بۇ بايرىقىمىزنى يېڭى نەسىل مۇشۇ يەرگە ئاسالىدۇق. ئاللاھقا شۈكرى. ۋاقتانىۋاق كەلگەن چاغدا تەڭرىتاغنىڭ ئۈستىگە يەنە ئېسىشقا بىز قادىر بولىمىز. بىزدە ھازىرقى مۇشۇ ھىممەت، مۇشۇ جاسارەت، مۇشۇ ئىرادە بىلەن بولسا. بۈگۈن مانا ماۋۇ مۇقەددەس بايرىقىمىز يەرگە چۈشۈپ كەتكەن كۈن. 70 يىلنىڭ مابەينىدە ۋەتىنىمىز ئاسمانلىرىدا جەۋلان قىلالمايۋاتىدۇ. ۋەتىنىمىزدە بۇ مۇقەددەس بايرىقىمىز چەكلەنگەن، مەنئى قىلىنغان. ئاشۇ كەڭتاشا تۇپراق ئۆزىنىڭ بايرىقىسىز ياشاۋاتىدۇ. ۋە ئاشۇ تۇپراقلارغا مۇشۇ ئاي يۇلتۇزلۇق مۇقەددەس بايراقنى قايتىدىن تىكلەش مۇشۇ يەردە تۇرغان ياشلارنىڭكى، مۇشۇ يەردە تۇرغان قىزلارنىڭكى، مۇشۇ يەردە تۇرغان نەۋقىرانلارنىڭ ۋەزىپىسى، مەجبۇرىيىتى. بىز شەرقىي تۈركىستان يېڭى نەسىل ھەرىكىتى بولۇش سۈپىتىمىز بىلەن، بۇ سالاھىيەت ۋە مەجبۇرىيەتلىرىمىز بىلەن شەرقىي تۈركىستانغا مانا مۇشۇ ئاي يۇلتۇزلۇق كۆك بايراقنى، مۇقەددەس بايرىقىمىزنى مۇقىم، چوقۇم، قەتئىي ئۆزىمىز تىكلەيمىز دېگەن ئاشۇ كەسكىن ئىرادە، ئاشۇ كەسكىن چۈشەنچە، ئاشۇ كەسكىن پىلان بىلەن، ئاشۇ جاسارەت بىلەن، ئاشۇ ھىممەت بىلەن تۇرالىساق، ئەلۋەتتە، ئاللا بىر كۈنى پۇرسەتنى بىزلەرگە بېرىدۇ. مۇھەققەقكى، مۇشۇ ئاي يۇلتۇزلۇق كۆك بايراقنى قەشقەرگە، خوتەنگە، ئاقسۇغا، تۇرپانغا، غۇلجىغا، قۇمۇلغا، ئۈرۈمچىگە، قارامايغا، ۋەلھاسىل، ۋەتىنىمىزنىڭ ھەر بىر غېرىچ تۇپرىقىغا مۇشۇ ئاي يۇلتۇزلۇق كۆك بايراقنى قادايدىغانغا يەمىنىمىز بولسا، ئەھدىمىز بولسا، قەسىمىمىز بولسا، ئەلۋەتتە بىر كۈن ئۇنىڭغا ئېرىشىمىز دېگەن ئىمان، جاسارەت، پاراسەت ھەر بىرىمىزدە مۇجەسسەملەنگەن. ھەر بىرىمىزنى مۇشۇ شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن بارىدىن كېچەلەيدىغان، ئابرۇيىدىن، ئۆزىنىڭ كىشىلىك ھاياتىدىن، كىشىلىك تۇرمۇشىدىن، پۇلىدىن، مېلىدىن، راھىتىدىن، ۋاقتىدىن، سائىتىدىن، ئاتا-ئانىسىدىن، بالىلىرىدىن، ھەممە نەرسىسىدىن كېچەلەيدىغان ئەۋلادلاردىن بولغىلى نېسىپ قىلسۇن. ۋەتىنىمىزنى ئەڭ قىسقا پۇرسەتتە مۇستەقىل قىلىشنى بىزگە نېسىپ قىلسۇن.